سلام تنابب بزلخم ويبتحكم كبرات تغطات التقرأي سر ميديا نسحز حزنا يوم زيناتات انهو جنرالات وتحدراو موكوننات اززتي كورن زركو مروعان كلتن مرحت سراوي تقرأي نبرتهم تأقيدوم تقرأي سري مكابدي سابا بزرخبو تحوريتها مسرت از اقد من محدارات دي سابا مسدحنا نتوش تعدي تواريدهم كم زصرحو تفليت اللهم ابز اقد زي نبرتات فصاها مانجوس مقبي هايلن تخلاي اشبر ودا شبرن أجدلهم ناي جنرال عبابة تغلى معنا جوب حويسو كالوت بوليتيكاو راحتون أبز أجد كم زلويو تفليتهم أب سمين معراب تقرأي كاب بلس جمير كاكساب عدق دادا بزلو بوتام كاب حد ساعتنا يموشت جميرهم ملؤ ليتي سرقيا بإمناعاتهم نتشكر كرتيت أو بلم ببرتن دا فرارحوك بزحات النبرت كمز سرقو تفليتهم نتغبابي ستتاك حل استبال حيلي أب ورق زقاريو حالوات وافيرو أتقعو النازل نقفيتا زقربو لهم أنت تقوون مدمار تكزن زاريمان عدن تورقي كم بحدش تتناخيرهم آتيوم وانتباهي لهم أبز خبابي أبز تتقصى بوتا أبناي تنبلا مريت شدشت اكسكافاتر آتين كبدي سابا مغلا شيران استاها وماننتهم زي فلطو خافاتم سوات مسجايناويان تشاريخهم كيميكال النات تقمو ببزحي ورقي حافظو كمزلهم حارستو تنبلا بمنصرصار يزارو اللو تباهيل لهم زم وررتي معدن ماننتهم زي تفلط حالوتهم بزحات عطقات ملشا ايتبلم وتادر ايبهالو بصبوق نابران كنكن زغبرلم كوم زغونم اتم حارستو صمبلا ناب عد غبرو انداباغونا شير كيدم طرعن قريبم فتحو ملس زبعال سلطان يلن بانصارو نتم سبنان انسسانان ماينان يمرزلو فتحي هاونا انتبلون اتم سب سلطان افراريهم يبارو مولو بمبال تسفا قريصم كم زلو يو كابت خبابي زترخبا حابريتا زغلصم أب مرحنة حوحات بستفادر مكففال هزب تقرأي سلام كم زحارموت زفلات كوينو اتناي كحدة قجل مسحادم تقرأي سلام كوينا قبنات دولم زول بروبوغاندا بصفحو بقجل دبرتن ينزح كم زولو زفلات ولا كوانتقونم زقرميو نتناي كحدة قجل زولو وزلو نمنقال كلهم قبنات بعلنانا ان مرحن ان فتصمم زنبرنا كويم زولو نازلو كابز حيل زي زغفا حيل كحدة بفتصم كفتر اي خيلن كبل امرارها ودب بايتونا يوسف برها قليصوم سراويتنا نخفرس زقبر زلو منقصاص او يبل تباهيلوم كلنا محرا ناي بوليس حيلي بزبل شوشو حيلي الناس سلطننا مرغاني ركب ناي كلنا محرا عطوق حيلي ناي كلنا اوروميا عطوق حيلي اب معراب تقراي زلو زي حق عطوق حيلي كلهم زياتهم ببزح الناس سلطننا تعاطقون يركبهم اب تقراي دما نايزي تصاراري سراويت كفرس سراويت كصلا امرح سراويت كناشو كصرفون تفلالي وشطاون دغاون صعرات يغبرلهم ناي تقراي سراويت بتفلالي مخنيات كفرس بزح صعاري يقبرلو ازي حادغنيايو كبل فتاولوط يزتبهاله محبراو منقحي قليصلهم سالساي ويانا تግራይ حدش مغلጽ ይብሎ ትግራይና ለቡን ህሉና ብሔር መልኡ አበዘጠፈ ውሽጣውን ደጋውን ፈተና ምህላዋን ተሐስብ ሻቅሎትና ይዛይድ ዝተፈለይ ሐሳብ አብ ልዕል ዝሓዙ ደቅ ብሔር ትግራይ ዝፍጸም ዘሎ በኃይለ መልጢ ተሰነየ ጥሕሰብ አው መሰል ሐሳብ ብነጻናይ ምግላጽ መሰል አብ ሕቶ አትዩ ደቅ ብሔርና ዓዶም ክጸሉን ክስደዱን ዝግበር ዘሎ ከይስራ በሰበ ህወሓት ለሙውን ምቅጻሉ እንትንርኢ ድማ ዕምቆት ጓይና ይውስኽ ይብል ነዚ ዘላ علو شاراوي زي كونو بيراوي يغن موياو حلافنا زي سمعو ميدياتات زفنوهم زمتم عفنان تلن ابزخون بركي بصاحب زي قدس كن قلبسو مقلاس انكو امارات نمبر كم صحفتو تقبلنا نور كن غبرو زغبا نغر كم زي كونه دمان امن يبل اب حديد ملي خاطفات زلو بيرنا نمدحانن طعنا زلو دلدل سرعت نمتكالن زغبر قالسي نصاتو ندو كبل كم زي غبا زامن سالساويان تግራይ بمنقد بيراو غوبايا بيلكا زطاش غياو منغست دما ندحنነት تግራይنا ካብ زلو امارات تزبلت الربح زمصن كم زغونه نامن يبلم تكال جبار سناي بيلال ايد كابز تفلال يقدسات وغنات بزرخبو لعل 900 بر زتغزا حجز مغبي سدرا سواتن غدات اكل تغاللتن نزركبوم 300 تتصقمو وغنات حجزوم تكال جبار سناي بيلال بمحبرسب زلو صقبات نمقران حجز كم زمص زحبره بريزيدنت جبار سناي غازيتኛ ዳሞራ ያህያም አብ ህዝብ ትግራይ ዘሎ صقب ሰፊሕ በመሆኑ አውሽታ ዓድን ወፃን ዘሎ ትግራይ
ዓርሰ ምትሕጋዙ ከጠናኸር ይግባእ ኢሉሎም كما حبريتا ركب حزب كتما عدوا لعلي 18800 كاري مريت كاب 464 وررتي تمنتلو نابانك مريت كتما عدوا آتاو خوينو كمزلو آفليتهم أبيرترا نزعل حموشت ورحي تأثيرهم جزء أنحو 18 أذربايجاناوان ناب حقرم كمزتمولسو تفليتهم بمسارات منيستر قديات وصاي أذربايجان كمزقلتو 18 أذربايجاناوان دحرنا ينوح جزي زوسد زرر ناب حقرم كفنو كمزخالو تفليتهم منيستر قديات وصاي أذربايجان ونتي أبيرترا زركب إمباسي تور مسرح زي زرر نزقبورو حاجز مسقار وقليتهم كمزفلت واننتنا أذربايجان مخانا نزقلت أسلس مراخب أما يوجزات إرترا سلزاتوا بسبب مزحيل بحر إرترا كم استأسرا يذكر إذن مراخب أطورات إثيوبيا عينن كم زنبرا مصب صبرا ذكر يوم مزيد تعيزو إرترا زحيل مكان يجد سراويت زلوا حاجريام عبيد نسراويت إرترا كم كتزغل عقمية ولن كبل إنجنر قديزر عطون قليتهم እንግዲህ አብይ እንደነዚህ አይነት ነገሮች የሚያነሳቸው የውስጥ ችግሩን ኤክስተርናላይዝ ለማድረግ ሌላ መልካስ ይዞ ህዝቡንም ለማነሳሳት ይረዳኛል ከሚል አንግል ነው እንጂ በእውነት እችላለሁ ብሎ አስቦበትም አይመስለኝም። የኤርትራን ኃይል ሊቋቋም አይችልም። አብይ ኃይል የኤርትራ ኃይል በደንብ የተጠናከረ ነው። ረጅም ኤክስፒሪየንስ ያለው ሰራዊት ነው ያለው። መካናይዝድም ነው እና እሱን ሊቋቋም የሚችል አይመስለኝም። ግን ኤክስተርናላይዝ ለማድረግ በሀገር ውስጥ ሲወጠር እንግዲህ የህዝቡን ስሜት ወደ ሌላ እንትን ለማዞር እና ወይም ህዝቡን ለመንቀሳቀስ ይረዳኛል የሚለውን እንትን ይዞ የሚጥላቸው አጀንዳዎች አሉ እና እኔ በኔ በኩል በኤርትራ በኩል እንትን ያደርጋል የሚል እምነት የለኝም። ኤርትራኖችም ያው የኢሳያስ ስርዓት ለዚህ ሁሉ ጊዜ ዝግጁ ሆኖ የሚጠብቅ የራሱንም አሊያንሶችን እያጠናከረ የሚጠብቅ ሀገር ነው። ብዙ እንትን ያመጣበታል ብዬ አልገምትም። እነሱም ያው ያለውን ሪቶሪክስ ይሄ ዝም ብሎ ጩኸት ዝም ብለን ዝም ከምንል እንመልስለት አይነት ነገር ነው እንጂ የትም እንደማይደርስ የሚያውቁ ይመስለኛል። አብይም ያው እንግዲህ ገዳይ ዝራጭን ነዝዋ ላይ በልምበር ኤርትራ በዘይ ተለመደ መልኩ አብ ዲፕሎማሲያው ርክባት አትኩራ ምስራሃ ስግአት ኩናት አጋጥሟሎ ማለት ይብሉ ተንተንቲ ተዓውዲ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሎሚ ንመልእኽቲ ሱልጣን ሃገረ ኦማን ሃይሰም ቢን ጣሪቅ ተራኺቡ ከምዝዘተውን ተፈሊጡሎም حاجز USAID نمقراط صعبو معالتاوي لعل 2000 سبات بإيدس يتحازل لو ودب حبرات حاجرات عالم لخ ايجنس لمعات أمريكا USAID زهبو حاجز أبز غطلو ورح انت زي جميرو ويتحاجز بخالوت حاجرات انت زي قريبو أبز غطلو 4 عامتات توسخت 6.3 مليون سبات بسنك إيدس كم زوموتيو قالي تصدلهم نازم مخنيات دماء بتعنا يقبر زنبرا حاجز أمريكا بهندبت مقراطيو إلن حلافي تمكلا خالي مقصار إيدس ودب حبرات حاجرات وايني بنياما هندبتاو مقراط حاجز USAID بزحات كلينيكات كعصوان بأشا حزو صورو سرحتنياتات سرحهم دو كبولون كم زقبر زقلتاتن حلافيت بزدما بمعلتو خلت شحدشتي بHIV إيدس تحسوات كم زهلو كن قمت إيلو نايلند لوام منستر قدات وصاي أمريكا ماركو ريبيون أمريكا هي وتدحن حاجزات كم زي تقارط مرقاقات أب الريترس سيبولهم بريزيدنت أمريكا ترامب دمانا بسلطان مسمى دحر عسرام عالتي نوصاي زوغها بحاجز دو كم زبولو يذكر هي وتدحن نايزغونو قداي HIV إيدس جن بوسانا اتم بريزيدنت كم زغطل ولا كوانت تغبرا أبد دموم فيروس HIV زركبهم وغنات أبا كبيد سقاين سقاط موتن يركو يبل صاب رويترس
ኩናት ሕድሕድ ሱዳን በልዕሊና ዘለዎ ሓደጋ ዝብል ጽሑፍ ኣቕሪብና ዜናታት ዝዕለት ከንዛዝሞም ኩናት ሕድሕድ ሱዳን ካብ ዝጅመር 2 ዓመት ተቆፂሩሎ ኣብዚ ኩናት ሕድሕድ ዝሳተፉ ዝነበሩን ዘለውን ሃገራት ካብ ደርዘን ንላዕሊ ምዃኖም ድማ ተፈሊጡሎም ብዋናነት ግን ቻድን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ድማ ይጥቀሳ ሰራዊት ሱዳን ንብሔራዊ ባንክ ተሃገር ኣብ ዝተቆጻጸረሉ እዋን ብርክት ዝበሉ ካብ ኢትዮጵያ ነቲ ብሓሙቲ ዝምራሕ ህጹጽ ደገፍ ወሃባ ሓይሊ RSF ብዝብል ሽም ዝጽዋዕ ጃንጃዊ ምልሻ ዝተዋሃቡ ኣጽዋራት ዝተረኸቡ ምዃኖም ንወሃቢ ቃል ሰራዊት ሱዳን ሓዊሱ ብርክት ዝበለ ዓለም ለኸ ማዕኸናት መራኸቢ ሓፋሽ ኣቃሊዐን ኣለዋ ብፍላይ ዓረብ ኤሚሬት ኣብ ዝኹናት ነቲ RSF ዝበሃል ጉጅለ ብምሕጋዝ ዝነበራን ዘለዋን ኢደእታውነት ብቐጥታን ብተዘዋዋርን ምንባሩ ተፈሊጡሎም ኢትዮጵያውን ካብቶም ነቲ ብሓምዳን ዳጋሎ ዝምራሕ ሓይሊ ብምድጋፍ ኣብ ኩናት ሕድሕድ ሱዳን ቁልፍ ተራ እናተፃወተት ፀኒሓያ ሕዝውን ቀፂላትሉላ እቲ ስልታዊ ናይ ሓገዝ ስልሒት ከም ዝዩ ዝበለ እቲ ጸሓፊ ሓምዳን ዳጋሎ ብትውልዲ ቻዳዊ እዩ ነበር ኮሚሽነር ሕብረት ኣፍሪካ ሙሳ ፋቂ መሐመድ ድማ ቻዳዊ እዩ ኩናት ሕድሕድ ሱዳን ድማ ሙሳ ፋቂያ ቦምበር ሕብረት ኣብ ዝነበረሉ እዋን ተወሊዑ ይኹን እምበር ተቐውሲ ጠጠው ከብል ድሌት ዘይነበሮ ወይ ድማ ብዓወት ሓምዳን ዳጋሎ ይጠናቀቕ ስለዘሎ ስለዝመሰሎኒ ነትዕናዊ ኩናት ደው ንባል እዚ ዝበሃል ጻዕሪ ክገብር ዘይተርኣየ ሙሳ ፋቂ እዚ ግን ሃገሩ ቻድ ካብ ዘለዋ ባህጊ ዝብገስ እንተይኮነስ ጉጅለ 4 ኪሎን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ዝበሉ ለኣኽቱን ኣዕሩኽቱን እውን ናታቶም ድሌት ንምምላእ እዩ መራሒ ቻድ መሐመድ ኢድሪስ ዲቢ ብምኽንያት ሙሳ ፋቂ ምስ አብይ አሕመድ ዘለዎ ቅርበት ዝያዳ ጥቡቕ ዝበሃል እዩ ብምዃኑ አብይ ዲፕሎማሲያዊ ክሻራ ከይበጽሖ ብምሕሳብ ንሓምዳን ዳጋሎ ዝገበሮ ሓገዝ ብመንገዲ መሐመድ ኢድሪስ ዳቤ ኣቢልዩ ዘፈጸሞ ርእሲ ከተማ ቻድ ከተማ ካብ ማእኸል ሓገዛት ሓምዳን ዳጋሎ ሓንቲያ ሕዝውን እቶም ዋና መወልቱ ሓይልታት ነዛ ከተማ ከም ቀንዲ ናውጣ ተጠቂሞም ንሓምዳን ዳጋሎ ካብ መቐበር ንምድሓን ይጓዩ ከም ዘለዎ ይሕበር ፕሬዚደንት ማርሻል መሐመድ ኢድሪስ ዳቤ ንሰራዊት ፈረንሳይ ካብ ቻድ ተቐሊሎም ንኸውፁ ምኽንያት ካብ ዝኾንዎም ሓደ ቀንድን ቁልፍን ምኽንያት ድማ እቲ ንሓምዳን ዳጋሎ ዝግበር ዘይቋርጽ ሓገዝ ካብ ዓይኒ ምዕራባውያን ዝተኸወለ ንምግባሪ ይብል እቲ ጸሓፊ RSF ድሮናት ዝተዓጠቐ ሓይሊ እዩ ምንጩ ድማ ካብ አቡዳቢ ክሳብ አዲስ አበባ ዝተዘርግሐ እዩ ብምዃኑ ሰበስልጣን አቡዳቢ ነቲ ብፈረንሳይን መሰላቱን ንመንግስቲ መሐመድ ዲቤ ዝምወል ሓገዝ ክሽፍኑ ብምሕሳብ እዩ ፈረንሳይ ካብ ቻድ ተቕሊላ ክትወፅእ ዝተገበረ ይብል ቻድ ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ንዞባ ሳሕል ድማ ብሓፈሻ ንምቁፅጻር ኣብ ዝግበር ምንቅስቓስ ንኢትዮጵያ ኮነ ንሕቡራት ዓረብ ኤሚሬት ቁልፊ ስትራቴጂካዊ ስፍራ እያ ጉጅለ 4 ኪሎ ኣብ ሱዳን ዘሎ ዕናዊ ኩናት ናብ ረብሕኡ ንምልዋጥ ካብ ቻድ ወፃኢ ካሊ ዝሕሸ ኣማራፂ የብሉን ኣብ ሱዳን ዝወጠንዎ ትልሚ ብትልሞም መሰረት ብዓወት እንተተዛዚሙ ድማ ንትግራይ ንፋኖ ኮነ ንኤርትራ ትርጉሙ እንታይ ማለት ምዃኑ ዝኾነ ፖለቲካ ብቕጥዑ ዝከታተል ሰብ ዝስሕቶ ኣይመስለንን ይብል እቲ ጸሓፊ ሻዕብያ ኣብ ምጅማር እቲ ሕድሕዳዊ ኩናት ኣብ ጎኒ ዳጋሎ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ ምብራቃዊ ሱዳን ንምግንጻል ንዝንቀሳቐሱ ተገንጸልቲ ሓይልታት ምድጋፍ ጀሚሩ ምንባሩ ዝፍለጥ እዩ እዚ ግን ነዊሕ ኣይጸንሐን ሻዕብያ ኩነታት ገምጊሙ ቀልጢፉ ናይ ሰላልፋ ለውጥ ምግባር እዩ ኣብ ጎኒ አልቡርሃን ምዃኑ ብዝተፈላለየ ኣጋጣሚ ባዕሉ ዕላው ዝገበረ ምኽንያቱ ን4 ኪሎን ሕቡራት ዓረብ ኤሚሬትስን ይኽበብ ከም ዘሎ ቀልጢፉ ስለ ዝተረድኦ እዩ ኣብይ ድማ ኣርሚ ሰብዓድ ምፍራስ ብርክት ዝበሉ ገንዘብ ሰሊዑ ተንቀሳቐስ እዩ ምኽንያቱ ድማ ሓምዳን ዳጋሎ ምኽንያት ስዕረተይ ሰራዊት ሕወሓት ምስ ሰራዊት አልቡርሃን ተሰሊፉ ይወግአኒ ስለ ዘሎ እዩ ዝብል መሰረተ ኣልባ ክስታት የስምዕ ስለ ዝነበረን ስለ ዘሎን እዩ ጉጅለ አብይ አሕመድን ሕቡራት ዓረብ ኤሚሬትስን እዚ ሓይሊ ነቲ ዝተወሰነ ክፋል ኣምሓራ ትግራይን ኤርትራን ንምኽባብ ሓሲቡ ዝጸመዶ መጻወድያ ብድሆ ክኾነኒ ብባልዩ ኣብ ልዕሊኡ ሰፊሕ ናይ ጸለመ ወፍሪ ዘካየደን ዘሎን ሚልዮናት መዲቡ ከፍርሶ ካብ ዝተንቀሳቐሰ ቁልፊ መሰረታዊ ጉዳይ እውን ነቲ ዝተለምዎ እኩይ ትልሚ ንምስኻዕ የኽእለና ይዝብል ክኽልክለና ይዝብል ገምጋም እዩ ሰራዊት ሓምዳን ዳጋሎ ዘላቕ ዓወት እንተዝጭብጥ ኣብ ልዕሊና ዝንጸላሉ ሓደጋ ክንደይናይን ከቢድን ሓደገኛን ምዃኑን ምግማት ነቲ ፖለቲካ እቲ ዞባ ብቕጥዑ ዘነብብ ሰብ ዘጸግመሎ ኣይኮነን አብይ አሕመድ ሕቡራት ዓረብ ኤሚሬት ግን ሕዚ እውን ተስፋ ይቆርጹን ዘየቋርጽ ጋዓገልጠም ምባል ኣጠናኺሮም ቀፂሎምሉ ኣለዉ ኣብ ልዕሊ እቲ ኣብ ከባቢ ሸረሪና ዝርከብ ሰራዊት ኣርሚ ሰብዓውን ካሊእ ናይ ምፍራስ ስልቲ ሒዞም ቅልቅል ክብሉ ምዃኖም ዘጠራጥር ኣይኮነን ክብል ነዚ ጽሑፍ ይዛዝሞም ክቡራት ተኸታተልትና ንምክታልኩም ኣመስጊና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ